بسم الله الرحمن الرحيم. أعظم الله أجورنا بمصائبنا بالحسين، وجعلنا وإياكم من الطالبين بثأره مع وليه الإمام المهدي من آل محمد. اللهم عجل لوليك الفرج. السلام على الحسين وعلى علي بن الحسين وعلى أولاد الحسين وعلى أصحاب الحسين۔ سب تے مل کے درود پڑھو۔ اللہ ذکر پاک قبول فرما۔ ذکر دے وارثاں دی عزت دا واسطہ ای، سادات عظام دا اور خلوص صف ماتم، لنگر، نیاز، جنہیں جنہیں اس عزاداری جس رنگ نال حصہ رلائے، 12ویں دے دربار اچ قبول فرما۔ جو مریض ہن، صدقہ ذکر دا مالک شفائے کلی عطا فرما۔ میرے ذمے بانیان دے ذمے جو نیک دعائیں ہن، ذکر دا صدقہ قبول فرما۔ انہاں عزاداریاں دا وارث، وارث خون حسین، منتقم بادشاہ دا اللہ ہݨے ظہور فرما۔ دعا منگو سادات عظام دے اجڑے گھر وس پوون، سکدیاں نکھڑیاں بھیݨیں بھراواں دے پلوں ٻلن۔ بادشاہ شہزادے علی اصغر دی پاک اماں چھاں تے ٻہاوے، مالک دے قدماں شہادت نصیب تھی۔ جیویں دعا سوہݨی ہے کوشش کرو، اونویں سوہݨی صلوات پڑھو۔ اللهم صل على محمد وآل محمد۔ ہک صلوات 12ویں آقا شہنشاہ دی آمد و سلامتی دی خاطر بھی تلاوت کرو۔ اللهم صل على محمد وآل محمد۔ اجازت ہے قرآن دے پاک وارثاں دا پاک ذکر۔ گھر ہے وطن ہے، او سوہݨا سݨدے پئے ہو، حق ہی میں مالکاں دا ذکر جو قرآن ہے بابا، قرآن توں گھٹ ذکر نہیں۔ شوق بہشت ہے تو وسیلہ تلاش کر۔ جتنے ٻیٹھے ہو میرے واسطے لکھاں تے کروڑاں ہو۔ بسم اللہ۔ ذکر اچ ٻولݨا ٻہوں وݙی عظیم عبادت ہے۔ اتنا سفر گھر توں کوئی ادھے کلومیٹر توں، کوئی کلومیٹر توں، کوئی دور توں، نزدیک توں ٹر آئے ہو۔ اے جیڑھے تساں واہ واہ کریندے ہو، سبحان اللہ کریندے ہو، یا ہتھ چا کے ذاکر کوں داد ݙیندے ہو، یقین کرو، اے ذاکر دی کوئی ناموری واسطے نہیں ہوندا۔ اے جناب عمران دے پتراں دی صف تے اے ہتھ خیرات واسطے بلند ہوندا۔ شوق بہشت ہے تو وسیلہ تلاش کر۔ وطن آلیو، چنڳی صلاح ݙیواں، ٻولݨا تیݙا حق ہے۔ آئے گا کام صرف وسیلہ حسین کا۔ جیڑھے حسینی ٻیٹھے ہو، آئے گا کام صرف، بسم اللہ کرائیں، ہتھ ذریعہ حسین نال بلند ہوون، وسیلہ حسین کا۔ کیوں آکھیا اتھائیں جواب ݙیواں، اتنی بڑی جسارت لائی مجلس پئی چلدی، آہدا پیاں نانا کو، بابا کو، ماں کو، بھائی کو دیکھ لے، مالک بہشت کا ہے قبیلہ حسین کا۔ اے ہتھ، سبحان اللہ، سبحان اللہ، بسم اللہ۔ جیڑھے نویں سمجھے میں ساراں کوں رلاواں، نانا نبیاں دا سلطان۔ کیݙے سوہݨے اللہ نے تہاکوں ساکوں راہبر تے ہادی عطا کیتے۔ جیڑھے تلی ٹیکی ٻیٹھے ہو، بابا ولیاں دا سردار، ماں خاتون جنت، آپ پاک شہزادے جوانان جنت دے سردار۔ شوق بہشت ہے تو وسیلہ تلاش کر۔ بابا رجب شاہ جی، مالک پتراں دی زندگی کرے۔ آئے گا کام صرف وسیلہ حسین کا ہے۔ نانا کو، بابا کو، ماں کو، بھائی کو دیکھ لے، مالک بہشت کا ہے قبیلہ حسین کا۔ سبحان اللہ۔ حیدری۔ ایݙی سوہݨی محبت فرمائی نے، گھر ہے، وطن ہے۔ میݙی ایویں سمجھو میں پڑھ ٻیٹھاں، ڈیوٹی ہو ڳئی۔ مالک تہاکوں سلامت رکھے۔ جی میں لکھ واری آکھاں، اے تاں منظوری ہوندی بابا، اے ذکر مجمع دا محتاج نہیں۔ ملنگ جیہا، عزادار جیہا، ذاکراں، شوقِ بہشت ہے تو وسیلہ تلاش کر۔ وطن آلیو، گھر ہے، میکوں ذکر دی قسم ہے، قبر حسین ہے، حسین پنجاں چ ہک ہے، حسین 12 چ ہک ہے۔ او چاچا ٹیک لائی ٻیٹھا ہے، حسین 14 چ ہک ہے۔ سوہݨے چہرے تے سوہݨا عقیدہ تے سوہݨی دھرتی تے مالکاں دی نگری۔ انج کیوں نہ آکھاں، جیویں اللہ وحدانیت اچ بے مثال ہے، اونویں حسین حسینیت اچ بے مثال ہے۔ حیدری۔ شوقِ بہشت ہے تو وسیلہ تلاش کر، آئے گا کام صرف وسیلہ حسین کا۔ نانا کو، بابا کو، ماں کو، بھائی کو دیکھ لے، مالک بہشت کا ہے قبیلہ حسین کا۔ مولا سلامت رکھے۔ کوئی لمبا تاں پڑھݨا نہیں، توجہ شرط ہی ہو ڳئی۔ پراݨے بزرگاں دی ہک ڳالھ یاد آ ڳئی تے ہک بند تلاوت چا کریساں۔ میں صدق تھیواں، میں قربان تھیواں۔ بزرگ پڑھدے ہن، بازار اچ او مخدومہ آ ڳئی ہے جیکوں آل محمد دے پردے داراں ہی رڄ کے نہیں ݙٹھا۔ بھلا ہووی۔ سبحان اللہ، ہر اکھ تلے رومال آ ڳئے۔ اتھے جھنڈیر صاحب دا بڑا پراݨا جیہا بند یاد آ ڳئے بابا جی۔ او پڑھدے ہن، حرمین دا زیب بازار آ ڳئے، پا برقع بالاحیا دا۔ عرب دے وسدے جڳ دا جُڳ ݙیہدن، پا ویس وٹا فقرا دا۔ جیڑھا توجہ اچ ٻیٹھے، مومن واسطے انہاں کتنا کہ لکھیا، انہاں فرمایا، مومن کیتے کافی ہے ایہو ہکو حرف بکا دا، بدمعاش دی پیشی وچ ونڄݨا بن چادر عون دی ماں دا۔ بھلا ہووے، بسم اللہ کراں، بسم اللہ کراں، الحمدللہ، الحمدللہ۔ دربار دی پیشی، کیوں بھئی تھوڑا جیہا لفظ ہے، مصلے تے ٻیٹھا کرنا نماز واسطے، نمازی چہرے ٻیٹھے ہو۔ ایہو لفظ یاد کر کے نا زندگی بھر رو سڳدا ہے۔ علی دی دھی تے بازار، غازی دی سیݨ، بسم اللہ کراں، بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ الحمدللہ، اتھائیں لفظ آہدا پیاں، سارے قدر دان ٻیٹھے ہو، قدر کرائے۔ 18 بھراواں دی بھیݨ، بھرا مرا کے، وطن آلیو، اس توں ݙکھا لفظ میݙی آخری چ کوئی نہیں، چادر لٹا کے اوں مومن دے شہر اچ آ کھڑی ہے، جیکوں بھیݨ بھراواں ست ٻچڑے گھن ݙتے۔ بھلا ہووے، بھلا ہووے، بھلا ہووے، بسم اللہ کراں۔ اللہ دی کائنات اچ، بزرگاں دی محنت تے اللہ دی کائنات اچ اے واحد تے پہلی جنج ہے، جیندے وچ مرد تھوڑے ہن تے پردہ دار ڈھیر ہن۔ جنہاں مٹی تے مٹھ کے ٻہہ کے ہے کیتی، تہاݙا بھلا ہووے۔ میں آکھیا پردے دار ڈھیر ہن۔ اس توں ݙکھا لفظ میرے کول ہور تبدیل نہ کر سڳا۔ دل ݙکھے جتنے سید امتی ٻیٹھے ہو، مومن دا دل نازک ہوندا ہے، معاف کرائے۔ جیڑھے مرد ہن او بلند سواریاں تے، جیڑھے پردے دار ہن، پڑھن چا محمل، محمل ہن۔ اگر محمل ہن تاں چپ کر کے چا سݨ۔ میں تیکوں زیادہ تیرا دل نہ ݙکھیندا۔ بزرگ پڑھدے ہن، جیڑھا نیزے تے ہئی او سوکھا ہئی، جیڑھی محمل اچ ہئی او اوکھی ہئی۔ اتھے رش ودھدا یادی ہئی، پڑھ قرآن، رش ہی ݙیکھ، میݙو ہی ݙیکھ۔ بھلا ہووی، بھلا ہووی۔ اے ذاکری کوئی گھنٹاں دے مضمون ہن، پاراں دے مضمون ہن، محتاج نہیں۔ بزرگاں دے ݙتے ہوئے سبق۔ بابا سخاوت شاہ جی، ریب ساری برات کوں نال لا کے، پوری برات کوں نال لا کے اپݨے گھر اچ آئے۔ بابا لیاقت شاہ جی، سلطان بھائی، سعید بھائی، اپݨے گھر اچ آئے، بیوی کوں آہدے، خیال کرے، عام قیدی نہیں، مدینے دے وسدے۔ بسم اللہ، قدر کیتی نے، بھلا ہووے، شالا تہاݙیاں نسلاں آباد ہوون۔ آپ قیدی نہیں، مدینے دے وسدے ہن۔ سوہݨی قدر پئے کریندے ہو، جیڑھا دامن پھلائی ٻیٹھے۔ رڄ کے خیرات ݙیسی شام آلی سیݨ، بی بی the روضہ سامݨے۔ مدینے دے وسدے ہن، انہاں دی انج خدمت کریں۔ ہک ڳل یاد رکھیں، نہ کوئی سدا قیدی نہیں راہوݨا۔ آخر ہک ݙینہہ آزاد ہو کے وطن تے ول ویسن۔ اے راہبہ آہدے، جیڑھیاں قالیناں میں اکبر دی بارات واسطے منگائیاں نا، بے شک او تیری مرضی، اوہا قالیناں وچھا۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں، مومن دا دل نازک ہوندا ہے۔ بسم اللہ کراں، جیڑھیاں قالیناں میں اکبر دی بارات واسطے منگائیاں، بے شک اوہا قالیناں وچھا، ٹھنڈے شربت ݙے، اوہا برتن استعمال کر، جتیاں سمیت بھاویں منع نہ پئی کریں۔ جݙاں راہب وطن آلیو اے ڳل کیتی ہے، راہب دی بیوی ہک وارے لٹیاں ہوئیاں بیبیاں دو ݙٹھا ہے، وت راہب دے پاسے ݙیکھ کے آہدی ہے، اکبر دی بارات دیاں قالیناں انہاں زخمی بیبیاں واسطے وچھاواں جنہاں دا میلا لباس ہے۔ بھلا ہونے، بھلا ہونے، بسم اللہ کراں۔ جنہاں دے سارے چ خون جاری ہے۔ راہب آہدے، اللہ مان کر، میکوں کوئی بھول پئے پوندن۔ دعا منگ، شالا اکبر دی جنج نہ ہووے۔ بھلا ہونے، بھلا ہونے۔ بسم اللہ، بڑی قبول روحانیت آلی مجلس۔ جیڑھی دعا ہوئی نا، دل اچ جیڑھی ݙکھی دعا ہوئی، منگے نے، میں بالکل ویݨ کرݨ آلے ہاں۔ وطن آلیو، ہک رل کے دعا منگدے ہیں، دعا منگی کرو۔ شالا کسے شریف نوکر دے گھر کوئی شریف سردار اجڑ کے نہ آئے۔ راہب دی گھر آلی قالیناں وچھائیاں نے۔ قالیناں بابا لیاقت شاہ جی وچھائیاں نے۔ ترلے کیتے اس، منتاں کیتی اس، قالیناں تے ٻہو۔ بی بی آہدی، او بھیݨ کیویں قالیناں تے ٻہاوے، جیڑھی بھیݨ نو بھرا تتی ریت تے کٹھے بے کفن سمجھے۔ او بھیݨ کݙاں قالیناں تے ٻہہ سڳدی ہے؟ میری سیݨ خالی جا ڳولی ہے جتھاں مٹی ہے۔ چوگرد وطن آلے ساریاں بیبیاں ٻہہ ڳئیاں نے۔ راہب دی گھر آلی، مالک سعید تیکوں عرشاں دے رنگ لاوے، سامݨے آ ٻیٹھی، ہک ہتھ چہرے تلے رکھس، ٻیا سر تے رکھ کے، کیݙا ݙکھا وقت ہوسی۔ آہدی اے، وݨ مدینے دی قیدݨ۔ بی بی آہدی اے، جی بھرڄائی۔ آہدی اے، توں اجڑی ہوئی ایں، توں بھرڄائی پئی سݙیندی ایں۔ بی بی آہدی اے، اللہ دے جو کم ہن۔ بی بی آہدی اے، جݙاں وسدی ایں، تیں جئیاں تاں میݙیاں ٻانھیاں ہوندیاں۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ بی بی آہدی اے، جݙاں وسدی ایں، تیں جئیاں تاں میݙیاں ٻانھیاں ہوندیاں۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں، ہتھ کیوں بنھدے ہو؟ بسم اللہ کراں۔ آہدی اے، وݨ مدینے دی قیدݨ، بی بی آہدی اے، جی بھرڄائی۔ آہدی اے، توں اجڑی ہوئی ایں، تیݙا میلا لباس۔ بی بی آہدی اے، اللہ دے جو کم ہن، جݙاں وسدی ایں، تیں جئیاں تاں میݙیاں ٻانھیاں۔ بسم اللہ کراں، چھوڑا تے بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ بی بی آہدی اے، اللہ دے جو کم ہن، جݙاں وسدی ایں، تیں جئیاں تاں میݙیاں برتن دھووݨ آلیاں۔ بسم اللہ کراں۔ آہدی اے، بی بی ختم۔ بی بی کیا پسند کریسو؟ ٹھنڈے شربت۔ بی بی آہدی اے، میݙے تاں تسے کس ڳئے۔ بی بی آہدی اے، بھر سڳدی ایں تاں سکدی ودی آں، نو تسے کوائی آندی آں، میکوں رووݨ ݙے۔ بھلا ہووی، بھلا ہووی، بھلا ہووی، بڑی درداں آلی مجلس، بسم اللہ کراں۔ آہدی اے، بی بی بے شک رو۔ اے ݙیکھ نا ماتم آ ڳئے۔ شام آلی سیݨ مہر لا ݙتی۔ میں قربان تھیواں، پہلے پہلے اکبر دی ماں ویݨ کیتے۔ بی بی آہدی ہے، ہائے او میݙا نانے دیاں شکلاں آلا ٻچڑا۔ وت اصغر دی ماں ویݨ کر کے آہدی ہے، میݙا ٻولی نہ ٻولیندا۔ جتنے بے اولاد ٻیٹھے ہو، اللہ گواہ ہے، سیݨ دی لٹی جھولی دا صدقہ اللہ تہاکوں عزادار ماتمی بیٹے ݙیوے۔ میں قربان تھیواں۔ آہدی ہے، بی بی، بی بی، اپݨے نال ناں نہ ملا۔ بی بی آہدی ہے، اپݨے نال ناں نہ ملاوݨا ہے، میکوں پک ݙے، قسم ݙے۔ بی بی آہدی ہے، رکیسیں تاں نہیں؟ آہدی ہے، بی بی، میں کجھ نہ آہدی۔ میݙی سیݨ آہدی ہے، ہائے میݙا حسین ویر۔ بھلو نے، بھلو نے، رڄ کے ویݨ کر یار، رڄ کے ویݨ کر، زندگی دا پتہ نہیں۔ ہائے او میݙا حسین ویر، ہائے او میݙا عبرت دا کٹھا ویر۔ اللہ گواہ ہے، راہب دی گھر آلی دوڑ پئی ہے، توں رو نہ رو، تیݙی مرضی۔ منہ تے ہتھ ݙے کے آہدی ہے، ہر کوئی رووے، ہکا توں نہ رو۔ بی بی آہدی ہے، کئیں رووݨ ݙتا، روساں ای بھرا کوں۔ اللہ گواہ ہے، ساریاں بیبیاں ویݨ کیتن۔ میݙی سیݨ بھرا دے پتراں دے ناں چائے۔ مضمون واقعات او کوئی نہیں جیڑھے تہاݙے ٻچاں کوں یاد نہ ہووے۔ بھرا دے ناں چائس۔ آخر تے آہدی ہے، بی بی، جے رنجی نہ تھیویں، ذرا اپݨا ناں چا۔ میݙی سیݨ رنی اے تے رو کے آہدی کھڑی ہے، لٹی زینب دا ویر۔ اللہ گواہ ہے، قدماں تے جھݨ پئی ہے، رو کے آہدی ہے، اکبر دی جنج کن ڳئی ہے۔ میݙی سیݨ رو کے کھڑی آہدی ہے، ہیوی یا جنج او علی اکبر دی جیڑھی گھر تیݙے۔ اچھا، میں نوکر ہاں، میں لکھ واری آکھاں، بڑی منظور مجلس۔ وطن آلیو، میکوں تیݙی لڑھدی ہنج دی قسم ہے، حسین دے اکبر دی جنج دی ڈھیر لوگاں کوں انتظار ہے۔ اللہ ڄاݨے ݙاہویں دا ݙینہہ چڑھے، کہیں بد نظرے دی نظر لڳ ڳئی۔ میݙی سیݨ رو کے کھڑی آہدی ہے، ہیوی یا جنج علی اکبر دی، میݙی سیݨ نے رو فرمایا، ہیوی۔